ویلکم جناب تساں کی نیو ولاگ وچ، اور ایک کمپلیٹ ڈرون ویو سی اس ولاگ نے اندر۔ اور تکن لگے ہو سامنے تساں کہ اسلام گڑھ سائیڈ پر جیہڑے لائٹنگ نے پول ہن نا، او کنٹینیو لان لگے۔ اور ہن تکن لگے ہو تساں جناب خوبصورت جا شاہکار جیہڑا انہاں تیار کیتا ہوا ہے، 160 میٹر ماشاءاللہ بغیر کسے پلر تو۔ اور باقی سٹارٹنگ پر جیہڑا افتتاحی تختی پر جیہڑا کم ہوئی رہیا ہے، او وی ساری ڈیٹیل، اور باقی اس نے ٹاپ نی جتنی ڈیٹیل ہے نا، او سارا کچھ تکنے سے لبسی اس خوبصورت جے ولاگ نے اندر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے بلو سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ویلے ایوننگ نی اپڈیٹ جیہڑی ہے نا، او تساں نال شیئر کرساں۔ اور لاسٹ تساں ہمارے دو ولاگ تکے نے، اور مارننگ وچ وی جیہڑا نا ڈرون ویو نے تساں دسے، اور اس تو بعد جیہڑا نارمل روٹین نا ولاگ ہے اس نے وچ وی۔ اور اس ویلے جیہڑا نا تھوڑی جی بارش جیہڑی ہے نا او گھٹی ہے، ویسے ہلکیاں ہلکیاں جیہڑیاں بونداں نا او تاں سٹارٹ ہن۔ تے میں سوچا کہ کیاں نہ تساں کی ڈرون ویو جیہڑا نا اج نا دسیا جائے، اور کس جگہ پر اس ویلے کم کری رہے ہن، اور باقی جناب اسفالٹ نیاں جیہڑیاں مشیناں ہن او کس جگہ پر کھلتیاں ہن، اور ادھروں سٹارٹنگ وچ کیا اپڈیٹ ہے۔ تے اس ولاگ نے اندر تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں جناب ڈرون ویو نی۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، ڈرون فلائی کرنے آں اور تساں کی دینے آں اس وقت تک نی اپڈیٹ۔ چینل پر نویں، چینل کی لازمی سبسکرائب کر چھوڑیو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم جناب، اور تکن لگے سو بڑا خوبصورت جا ویو۔ اج ٹاپ والی سائیڈ پر جیہڑا نا ڈرون فلائی کیتا، جتھوں انٹرنس سٹارٹ ہوئی رہی ہے بیریل کولوں۔ اور تکن لگے ہو کتنی پیاری لک اس جگہ پر بنی گئی ہے، اور سائیڈاں پر پودے نی وجہ تو اتھا بہت زیادہ خوبصورتی ہے۔ اور ایک چیز جیہڑی ہے نا، اس تو پہلے بھی میں مینشن کرنا رہیا اور اگین میں مینشن کرساں، اے تکن لگے سو، اے جتنی پارکنگ ہے نا، اے سارے لوگ اتھا گئے ہوئے ہن، تک اتھا کم کرنے، لیکن ہے کہ اس نے وچ بھی سارے بندے جیہڑے بالکل اینڈ پر جائی کے گڈی کھلانے نے، بہت زیادہ رش ہونا وا اس جگہ پر۔ اور کوئی بھی بندہ جیہڑا نا انہاں کی اگر ٹھاکنے بھی ہے نا، تے کوئی بندہ نہیں پجنا۔ اس چیزا پر بڑی پرابلم ہے۔ اے تے ویسے ہن گیٹ جیہڑا نا کہ فرنٹ پر لاسن، تے پھر شاید آلی گل ہے کہ بیریل جیہڑا نا اسی پکا ہی بند کرنا پیسی نے۔ باقی ہے کہ یہ ریکویسٹ ہے کہ تساں اس بنن لگے آ تے پلیز انہاں نی تھوڑی سپورٹ کرے کرو۔ باقی ادھروں جیہڑا نا فرسٹ تساں کی لے کے جلنے آں پہلے اینڈ پر، کیونکہ بارش نا کوئی پتہ نہیں اور ہوا بھی کافی تیز چلی رہی ہے۔ تے پہلے اینڈ پر چلنے آں، مثلاً اتھوں تساں کی بلکہ مڈل چوں نا دساں کہ اسلام گڑھ سائیڈ پر جیہڑا تساں کی دسیا سی نا کہ اس ویلے بھی لائٹنگ پول جیہڑے نے او لان لگے ہوئے نے۔ اور تکنے آں کہ اس ویلے بھی کم اتھا کنٹینیو ہے، یعنی کیونکہ لاسٹ ولاگ وچ تساں کی دسیا سی کہ اس ویلے کم کنٹینیو سی۔ اور اے جانے نے مناظر تساں کی دسن لگے آں۔ تکن لگے ہو، اے آلا ایریا جیہڑا نا، اتنا ایریا رہی گیا ہوا ہے، بس اگر جسٹ ایک دن بھی اور اسفالٹ جیہڑی ہے نا، او چلی جانی ہے نا، تے انشاءاللہ اے اسفالٹ جیہڑی اس نے اپر مکمل ہوئی جاسی۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ 2 دن تو جیہڑی اسفالٹ ہے، او رکی ہوئی ہے۔ باقی انشاءاللہ اگر موسم بہتر ہویا اور باقی سچویشن ٹھیک ہوئی، تے پھر ہوئی سکنا کہ صبح اسفالٹ جیہڑی ہے نا، او شروع ہوسی اور انشاءاللہ پھر اکو دن وچ فائنل ہوئی جاسی اینڈ تک۔ جس جگہ پر مشیناں ایسن نا، اسے جگہ پر رکیاں نے، اور تساں کی پتہ نا کہ جیہڑی اس نی سیٹنگ ہے نا، اس کی بالکل پراپر اس جگہ پر فکس کیتے ہوئے نے، جیہڑی پیور مشین ہے، اور اس نے نالوں جیہڑا نا بالکل رستہ کونی۔ اور اج بھی جیہڑا ہے نا دوبارہ تو ٹرالا جیہڑا ہے نا اور کرین جیہڑی ہے بائی روڈ لے کے گئے نے اسلام گڑھ سائیڈ پر۔ اور کیونکہ اس جگہ اپروں بالکل رستہ نہیں سی، تکن لگے ہوسو پورا اس نا جیڑا سٹرکچر ہے نا، بند ہے اس جگہ اپروں۔ اس تو علاوہ ہن جتنا حصہ بنی گیا نا، اس نے پر لائننگ جیڑی ہے نا، جیڑی یلو لائن ہونی ہے، او وی لاسن۔ اس نا وی سارا اتھے مٹیریل جیڑا وے پہنچیا وے۔ اج لانی سی، لیکن ہے کہ بارش نی وجہ تو نا پھر کم کنٹینیو نہیں نے کیتا۔ ویسے جیڑے بیس اچ چھوٹے نشان نا جیڑے، او لائے چھوڑے، لیکن اس نے اوپر جیڑی تھک لائن ہونی ہے نا، او اجے جیڑا، او انشاءاللہ امید ہے کہ کل اگر موسم ٹھیک ہویا نا، تے پھر لائننگ لگی جاسی۔ یعنی کہ جتنا حصہ مکمل ہوئی گیا نا، اس نیاں دوواں سائیڈاں پر لائننگ جیڑی ہے نا، یلو لائن، او لگسی اور اس نے اوپر پھر ریفلیکٹر لگسن۔ باقی اگر تساں ایہہ وی نال دسنا جلاں کہ ایہہ مڈل وچوں بالکل اسے طرح اوپن ہوسی۔ اگے وی اک میسج آیا سی خالق صاحب نا لندن تو، او وی پچھنے سن کہ اس کی مڈل وچوں جیڑا وے کس طرح رکھسن۔ ایہہ جناب بالکل مڈل وچوں اسے طرح اوپن رہسی اور اسے طرح کراسنگ اس نے چ ہوسی، اس نے مڈل وچوں کوئی چیز ہور نہیں لگن لگی۔ اور ایہہ اس نی فائنل لک ہے، اور ایہہ جیڑی اس نی اسفالٹ پئی ہے نا، ایہہ فائنل ہے۔ اس نے اپر ہور مزید کوئی لیئر نہیں پین لگی، کیونکہ تساں پتہ کہ اس نی بیس وچ لیولنگ لیئر جیڑی ہے نا، او پئی ہوئی ہے، اور اس نے اپر ایہہ فائنل لیئر ہے جیڑی اسفالٹ نی پئی ہے۔ اس تو اپر مزید ہن کچھ نہیں پین لگا، اور ایہہ بالکل اس نے اپر جیڑا نا باقی سارا جیڑا پروسیس ہے نا، مثلاً اس نے اپر ریفلیکٹر لگسن، مڈل وچ اس نی لائن لگسی، اور اس سے اپر جیڑا نا ٹریفک ساری کنٹینیو ہوسی انشاءاللہ۔ پانی نی اگر تساں کی اپڈیٹ دیاں نا، تے پانی جیڑا دوبارہ تو اپ ہونا شروع ہوئی گیا، لیکن فی الحال تک تے ایگزٹ کری رہے نے پانیاں کی، لیکن اچھنے آلے جیڑے نا، کیونکہ تساں پتہ نا کہ پنجویں مہینے چ پانی جیڑا نا او اپ ہونا شروع ہوئی جانا وے، اور انہاں دناں چ ہن پانی جیڑا نا دوبارہ تو اپ ہوئی رہیا وے۔ اور کل جیڑا میں گیا سا نا اسلام گڑھ سائیڈ پر، جیڑا تساں کی سپیشل ولاگ دسیا سی اسلام گڑھ بائی پاس نا، اس نے وچ جیڑا نا اتھوں مطلب میں بوٹا چ بیٹھا نا تے بالکل پارلی سائیڈ وی تکن لگے ہوساں، جس جگہ پروں جیڑا نا انہاں بیڑا جا لایا ہویا جتھوں باہر کڈنے موٹر سائیکل، تے اس جگہ پروں کافی زیادہ پانی ہائٹ اپر آیا ہویا۔ اور بالکل تکن لگیا دوسری جیڑی سائیڈ ہے، اس سائیڈ اپر وی پانی ہن جیڑی لیول آلی جگہ نا اس نے اپر لگا جاسی۔ جیسے ہی اس بن اپروں پانی کراس ہونا نا تے پھر پانی پھیلی جانا وے اتھے۔ اسے طرح اساں پہنچی آئے آں ہن بالکل اسلام گڑھ سائیڈ، اور اے جناب تکو ویو، ماشاءاللہ اسلام گڑھ سائیڈ نا اتھے تک پہنچے ہن، اور اس ویلے وی تکن لگے او کرین جیڑی ہے او ایکٹیو ہے، اور کنٹینیو جناب اسلام گڑھ نا جیڑا انٹری پوائنٹ ہے اس تو لئی کے تے اس جگہ تک، جس طرح کہ تساں دسیا سی دیہاڑی وی کہ تقریباً اس ویلے 8، 10 جیڑے نا او پلر رہی گئے ہن، اور انشاءاللہ مڈل وچ آئی جاسن جیڑا 160 میٹر ہے، اور اس تو اگے پھر انشاءاللہ بہت تیزی نال اے ورک جیڑا نا کنٹینیو ہے، اور جس طرح کہ تساں پتہ کہ ون بائی ون جیڑا نا او اٹھائی کے اس جگہ پر فکس کرنے ہیں۔ اور ہن چلنے آں واپسی، کیونکہ موسم نی جیڑی ہے نا اج خرابی کافی زیادہ ہے اور ہوا بھی کافی تیز چلی رہی ہے۔ اس جگہ نی جیڑی ہے نا اک اپنی کشش ہے۔ اے جیڑا بغیر پلر تو جیڑا حصہ بنتا نا، اس کی تکنے نا اک اپنا ہی مزہ آوے۔ اور تساں تاں اس نے اندر نا ویو بھی تکیا ہویا ہے اور میں بھی تکیا، میں بڑا مس کرنا ویسے اس ویو کی، جیڑا اس نے اندر نا ویو ہے، جیڑا بند کری چھوڑیا ہویا ہن۔ اور اے روڈاں جیڑیاں نا، تساں تکن لگے ہو، اس سائیڈ اپر بھی روڈ ہے اور اس نے دوسری سائیڈ اپر بھی۔ اور اے جیڑے بوٹاں آلے نا، اے اس کی نال نال سیٹ کرنے رہنے ہن، کیونکہ جیسے ہی بارش شارش ہونی ہے نا، تو پھر اپر کیری وغیرہ پائی چھوڑنے ہن۔ تساں کی پتہ ہے کہ بائیک وغیرہ جیڑے نے اس نے اپروں بہت زیادہ چلنے ہن، اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ، جیڑا پورا دن جیڑا نا اس نے جیڑی ہے نا، اے رش چلنا رہنا وے۔ اتھے مارننگ 6 بجے تو لئی کے نا، سم ٹائم میں 5 بجے گیا واں، اس لے بھی یعنی کہ بوٹاں سٹارٹ ہوئیاں نے، راتی تقریباً 10، 11 بجے تک ادھروں موٹر بائیک جیڑے نا، او اچھنے رہنے۔ واپسی نا سفر جیڑا ہے، او کنٹینیو ہے، اور اس جگہ، جس جگہ پر اسفالٹ پئی ہے نا، اس نا ویو، اس نی لک جیڑی ہے نا، ٹوٹلی ڈفرنٹ ہے۔ اور اس تو اگے جیڑا ایریا ہے نا، او تاں جس تساں پتہ کہ اس جگہ پر جسٹ ہن رہی گیا ہوا اسفالٹ نا کم۔ باقی اس تو علاوہ اس نے پر جیڑا نا پولاں پر جیڑا لائٹنگ وغیرہ لگسن، اس نے پر سولر پلیٹاں لگسن، اور اس تو بعد جناب لائننگ وغیرہ لائی کے نا، تے اس تو بعد تساں کی پتہ کہ جیڑی افتتاحی بار تختی نا جیڑا سسٹم پورا تیار ہوئی رہیا ہوا، او بنی جاسی اور پھر اس نی اوپننگ ہوسی۔ اور اوپننگ تو بعد جناب پھر اس نا جیڑا نیکسٹ جیڑا پروسیس ہے نا، او میرپور سائیڈ اپروں وی جیڑا روڈ ہے، او کنٹینیو ہوسی، یعنی کہ جس جگہ اپروں نویں چنگی کولوں اساں ٹرن ہونے آں نا، اس جگہ اپروں جیڑا نا کھدائیاں شروع ہوئی جاسن اور فٹ پاتھ وی بنسی، اس جگہ اپروں سٹارٹ ہوسی، کیونکہ پہلے اس نے فٹ پاتھ اس نے وچ نہیں بنتی وی، اور بیس دی جیہڑا نا نالی بنسی، اور انشاءاللہ جیہڑے دوواں سائیڈاں پر جیہڑے نالیاں بنسن نا، اس نا انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں کہ کس جگہ تو لے کے نا تے کس جگہ تک جیہڑا نالیاں بنسن اور کس جگہ پر نارمل جیہڑی ہے نا فٹ پاتھ بنسی۔ اور فیر اسلام گڑھ سائیڈ نی تساں کی پتہ ہی ہے کہ اس سائیڈ پر تاں بہت زیادہ جیہڑا نا او ڈسٹربنس ہوئی وی ہے روڈ نی۔ اس سائیڈ پر وی انشاءاللہ روڈاں نا کم جیہڑا او کنٹینیو کرسن۔ جیہڑے دو پل اس سائیڈ پر رستے چ بنتے نا، انہاں کی اس نے روڈ نے بالکل لیول پر کرسن، کیونکہ پل تاں اپنی جگہ پر کھلتے ہیں، لیکن سائیڈاں آلی جیہڑیاں روڈاں نا او بالکل بہی چکیاں ن ادھروں۔ اور انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ روڈاں نا کم شروع ہوسی۔ اور اس پل کی جس طرح کہ میں اکثر بانا ہونا واں اور بہت زیادہ اے سوال اچھنے کہ اکثر بندے اے گل آخنے ہو جی پل مکمل ہوئی گیا ہوئے اور اس کی ٹریفک اسے کھولی چھوڑسن۔ میں تساں کی بارہا جیہڑا میں نا اپنے جیہڑے تکنے آلے انہاں کی میں ریئل جیہڑی گل ہے او بانا ہونا کہ اے پل اجے ٹریفک واسطے نہیں مکمل ہویا، جب تک اس نے ایکسپینشن جوائنٹ نہیں مکمل ہونے۔ اور اس تو بعد جتنے وی اس نے پرانے جیہڑے بیم بنتے نا، اس نے پر بیرنگ پیڈ جیہڑے اس نے او چینج نہیں ہونے، تب تک اس نے پر ٹریفک نہیں چلی سکنی۔ اور ہن پہنچی آیا جناب واپس، اور الحمدللہ سامنے تساں تکن لگے ہو کہ جس جگہ پر اس نا جیہڑا نا بورڈ لگسی، جس پر تختی لگسی نا افتتاح نی، جس نی اتھا سرمنی ہوسی، اس نی جناب تکن لگے ہو لک جیہڑی ہے نا اج ٹوٹلی چینج ہوئی گئی ہے۔ اور جس دیہاڑی وی میں تساں دسیا سی نا اس نی پوری ڈرائنگ، جس طرح اس نے ڈیزائن بننے آ، ہن تک اس نیاں گلائیاں جیہڑیاں نا سائیڈاں پر لائی چھوڑیاں۔ اور بارش نی وجہ تو جیہڑا نا تھوڑا کم ڈسٹرب ہویا ہوا ہے، اور جیسے ہی بارش تھوڑی بہتر ہوسی نا تو فیر اس نی سائیڈاں پر ماربل وغیرہ رکھسی اور اس نی ڈیزائننگ جیہڑی ہے نا اس کی بالکل فائنل لک دیسن۔ اے سارا پروسیس ہوئی رہیا ہے، جس طرح کہ تساں پتہ نا کہ اس نی ڈیٹ انہاں دتی سی، اور میں لاسٹ ولاگ وچ وی ذکر کیتا سی کہ اج 11 تاریخ جیہڑی ہوئی گئی ہے اور 15 تاریخ تک اس کی نا مکمل کرنا ہے، اور اسفالٹ نا کم مکمل کرسن، اور اس تو بعد اے جتنا وی سٹرکچر سامنے تساں نظر آئی رہیا نا اس کی فائنل کرسن، اور لائٹنگ جیہڑی ہے نا او لگی جاسی، اور بس اس تو بعد جیہڑا نا اے تقریب ہوسی، اور فیر اس تو بعد جیہڑا نا نیکسٹ اگے روڈاں نا کم جیہڑا نا او سٹارٹ ہوسی۔ اے ساری اپڈیٹ سی جناب، تساں نال شیئر کیتی ہے رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین، اور سٹارٹنگ چوں لئی کے نا تے اسلام گڑھ سائیڈ جدھر پول لگن لگے ن، اتھا تک تساں کی لئی کے گئے ہاں۔ اور ساری صورتحال تساں کی دسی ہے۔ موسم ماشاءاللہ بہت اچھا ہوئی گیا ہوا ہے، بارش نی وجہ تو ہر چیز جیہڑی ہے نا بالکل واش ہوئی گئی ہے، نہیں تے ویسے تساں کی پتہ نا پچھلے دناں جیہڑا موسم کیا جا بنتے سی، سانس لینا جیہڑا نا او وی مشکل ہویا سی، اتنی زیادہ ڈسٹ سی اس نے پر۔ اور ہر چیز جیہڑی ہے بالکل کلین تساں کی اس لے نظر آئی رہی ہے۔ اور انہاں بڑا لوڈر ہے جیہڑا، اے وی جائی رہیا ہے اس جگہ پر کم کرنے سا۔ اور جیہڑی گل میں تساں کی سٹارٹنگ وچ بائی سی نا، او ہن تساں اتھوں بالکل بہتر تکی سکنے ہو۔ ہن تکو مشینری جائی رہی ہے اور تکو اتھا پارکنگ کس طرح ہوئی ہوئی ہے، جتھا جس نا جو دل کرنا نا اتھی گڈی کھلائی چھوڑنا، جس نا جو دل کرنا اتھی گڈی کھلائی چھوڑنا۔ کسے نی کوئی گل اتھا مطلب بندے بجھنے نہیں۔ اس چیزا پر جیہڑا نا اکثر اتھا پرابلم ہونی ہے، جیہڑے بندے کم کرنے آلے ہونے نے، تکو کہ اتھا اگر کم کری رہے نے تے اس جگہ پر کی کوشش کرنی چاہیے تھوڑا جہا پچھا گڈی کھلائی جان، اگر جانا ہی ہے اگر لازمی۔ اور اے ہن تکو تساں کہ کس جگہ پر لوڈر گیا ہوا ہے اور سامنے تکو اتھا بالکل اس نے نال اگے گڈی کھلتی ہوئی ہے، اندازہ کرو تساں، بالکل درمیان وچ گڈی کھلائی ہوئی ہے نے، اے تکو۔ لہٰذا ایہہ ریکویسٹ ہے کہ جیہڑے بندے وی اتھا جانے ن تے تساں بیریل تکر جاؤ یا اس بیس آلی سائیڈ اپر تساں جائی کے ویو تکی سکنے ہو، لیکن اکثریت جیہڑی ہے نا اتھا وزٹر جتنے وی ہیں موٹر بائیک آلے، گڈیاں آلے، تکو اس جگہ پر، اے تکو ہن او بندہ بیٹھا ہوا ہے، تکو ہن گڈی کتھا کھلتی ہوئی ہے اور نال اس نے تکو لوڈر ہے اور ہن او گڈی تکو اگے کرن لگے۔ کتنی ڈسٹربنس ہے اتھا بندیاں کی کم کرنے واسطے، تکو تساں۔ نارملی جتنے وی پروجیکٹ ہونے نا، اتھا تاں بندیاں کی کول وی نہیں جان دینے، لیکن اگر انہاں اتنی اگر اساں کی آزادی دتی ہوئی ہے کہ اتھا نارملی تساں جائی سکنے ہو، تکی سکنے ہو، تاں انہاں کی چاہینا کہ گڈیاں جیہڑیاں نا تھوڑیاں پچھا کھلائی چھوڑن۔ اگر 5 منٹ اگے لگنے، چلی کے لگے جان، اگر تساں تکنا ہی ہے اس کی تے۔ لہٰذا جیہڑے بندے اتھوں تکن لگے ہوئے نے، انہاں اگے ایہہ اپیل ہے کہ اگر تساں اتھا جانے ہو تاں پلیز پارکنگ جیہڑی ہے نا تھوڑی پچھا رکھے کرو، بیریل کول گڈیاں کھلائی چھوڑے کرو، اگر تساں اگے جانا ہی ہے تکنے واسطے۔ بڑا خوبصورت جہا ویو تساں تکن لگے ہو۔ بیس آلی سائیڈ اپر جیہڑی روڈ چلی رہی ہے نا، اے بن آلی روڈ ہے، جیہڑی تساں کی پتہ نا پاسپورٹ آفس کولوں جیہڑی اچھنی ہے، اور اتھے تک جناب اے کنٹینیو ہے، اور اس تو اگے جائی کے نا فیر خالق آباد نے تو تھوڑا جا پچھے جوا گارڈن کول جیڑا نا اے ٹچ ہونی ہے۔ اور اے بالکل ہیوی جتنی وی ٹریفک ہے نا، او اس سائیڈ اپر چلنی ہے، جتنی ہے لوڈر گڈیاں نا، او ساریاں اس روڈ اپر چلنیاں۔ اور بالکل اس نے اوپر تکن لگے سو ماشاءاللہ رٹھوا ہریام برج نا انٹری پوائنٹ ہے، اور اتھوں جیڑا نا برج سٹارٹ ہوئی رہیا ہے۔ اے ہن تساں تکن لگے ہو لوڈر ہے نا جیڑا، اس نے نال جنریٹر چایا نے، اور اے جنریٹر اس جگہ پر آندا سی، جس طرح تساں کی دیہاڑی دسیا نا، جیڑا ایکسپینشن جوائنٹ سی، اس نی جیڑی ہائٹ سی، اس کی کٹنگ کیتی سی، ڈرلاں لائیاں سن۔ اور ہن تکو ساں اتھوں اے جنریٹر جیڑا نا، اس کی چان لگے ہن، کیونکہ ہن شام نا ٹائم ہے، اور راتی جیڑا نا اتھوں سامان جیڑا نا انہاں اے اپنا کلوز کرنا وے۔ اور تکو ہن رستے وچ وی اگے وی تکی سکنے ساں، اس جگہ پر وی موٹر سائیکل کھلتے آ، اور اس جگہ پر وی پچھے وی دوسری سائیڈ وی تکو موٹر سائیکل جان لگیا، تکو ہن موٹر سائیکل پچھے کرن لگے ہن۔ یعنی کہ اے صورتحال ہے، تساں ہن اتھوں ساری اپنی اکھیں تکی ہے کہ کتنی ڈسٹربنس ہونی ہے اتھے۔ جیڑے بندے وی جانے نا، ہر بندہ گڈی تے موٹر سائیکل لئی کے بالکل اینڈ پر لگا جانا ہے۔ یا ہن جنریٹر جیڑا نا اس نے نال ہک کیتا نے اور اندر گیٹوں اندر کرسن، کیونکہ اتھے اندر راتی چوکیدار ہونا نا، اس جگہ پر رکھسن۔ اے سی جناب اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ۔ کیسے لگے تساں کی ڈرون ویو؟ ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی رٹھوا ہریام برج نی، اس نال لازمی شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے، کیونکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے، اس ہمارے چینل پر تکی سکنے ہو۔ تے اللہ سوہنے نے حوالے۔